سلامتنا يبصحكم أبرحون قربان التركبو تخاتلتنا كمي تمسيو ازي أقرقل التلفزيون إيرترايو زينا وشتن وطان حيزة قريبة زلغو سامسون هايلي كساب تسام زينا مكتالكم معدم ناب أرست زينا قدم محلافنا أقداسي حبريتالو نام كما أتصلتان ايتي بب اوانو كفاقوس زيت انحي لبدا كورونا فيروس نمكل خال زوز قطعتات نعمت مملعتا ابلعلي ابيات امنت توسين تصنحي سرع نطفتات بغزياونت دونا يمبال ممرحي كبصو حسن بيت 25 ميازيا تلعيل اللوم بز مسرت ابيات كريستيانن مساجدن كابز استطاس علت زجميرن اتزدل قطع طنقاقاتات مالت غبو متقام ماسكن محبراوي مرححان ان تخاتاتلا نبور نتفتاتن داغم كجمراين أرست زينا أتصل منستر حرشا أبوذ تصر دحناتن بقعاتن انسساتاتن ونسيتومن أتوابع نتفتات كمتعام قليتهم أمن محدار كوابع عدنا أمن بتباقسه هزبي ديغان مسرح من مسرت تنبيرهم أبزوب عن سباب بهاقراوي كونفدريشن سراحة نهات إيرتراس تودبم أتتاو فراتات تخايدهم أب الهندي أب سالستي أستاد 1 مليون حدش ملكفت كوفيد 19 تمزجيبهم أب نيجيريا نمبادلتي زكاية جوياتو مهاروز فطورت التوسقات بيسو أب كبابي أهقراو معرفون فرتي كتما بعداد مدقعتا تروكي التخايدو منستر حرشاب قطصر دحنتن بقعاتن انسساتاتن وصيتو من بحفشا دحنتن بقعاتن صبان وصيت صبان سغان وصيت سغان كمون مغب انسسات زمسرحات تكالات دما بقندو اتبابع نطفتات كمتسلاسل غليصوم ملوت حستو چنفر حزباو ركبات نايت منستري بملكع صبصاب ادالي ولو مكيل حادغو كقربوي منستر حرشا اب قطصر دحنتن بقعاتن انساتاتن وصيتومن اتبابع نطفتات كمتسلاسل غليصوم بمسرت وكيل چنفر قطصر هابت انسساتو تسفاهوت قبرتن ساي اتي چنفر اب مرغاص بقعاتن دحنتن صبان سغان وصيتومن كمونا بمغبي انسسا وشبان ساتاتن وصيتومن زمسغن سراح عميملوم دحنتن بقعاتن صبان وصيت صبان سغان وصيت سغان كمون مغبي انسسا زمسرحت كالات نمرغاص بفلاي ابز حلف 10 عامات مسسان رغو زفريات كالات حيال قطصراو سراحات كم تخايده اتو تسفايوت حبيروم ابزو وانزي فريات انسسا زمسرحات كالات مبزحتن مس صبان وصيت صبان زتاساسرا مخانن تقيسو دما 16 بصيحن كم زلوان سالاز كايد قطصراو سراح دحنتون درجون زحلو رغو ناب عداغا يقرب كم زلو انصيروم أبزربو هري خلنا حجي أب إيرترا أب كتشان جاتنين جميران كرمي إبن كابيمن سورس زي فلت ببزحرقو مزنير مالتي مصر عرشا بفلايت فلاقر قلت حقاتن نزي شقرز ترديو نتن أب إيرترا زلوات كالات ندا تابعي معدان دهابي أب السعازي أب إيرترا دارقا وحز خنرقو ناب حزبي يبزح الله مالتي هلو أبز هري نخل أبزن وصي سقا مسرحين شتا تكالاتنا الله مالتي أبزون كمناي سقا حسنا ويزي مورتي الله نبلو أبزن قصراو سراحتي كايدل كامتنا يصامالتي قمصو يوسد قمصو مستوسده مستعون مسراغزه ناب حزبي كم زورد غبر مالتي كالو ابتناي مغبنسان دحر تمصيناون ابزون مغبنسا زمسرحت كالات اللهنا بهاجرنا كابي حمشه زغنا مالتي ابزون مغبنسات عبي بودهلو مالتي مغبنسات زي حسكا مغبسون وحسكم نايكني نازي ترديون زي فلاغلوت حقا زرن ابزن مغبنسا زمسرحت كالاتون بفولي ولا حتى غيرو ني مرمرا زخون سامبل وسيدو بوهن مستراغصه ناب تتقمتي ناب ناي صاكبتري وي ناب كال تمز ورد غبر مالتي كال بفولي ابزره بهاغرناون زين عقناي مسبحتي انسا علنا مالتي ابزون كباب كلته زبصحات كالات اللهنا ابزون لكاتي ناي مسبحتي ابطعنا ودسب عبص اغم سلازلو تي كوبو وي كاتي ባህራዊ ምግብን ሳተ መግበን مسبحه لازم قصراو سراحت غيرنا ناب حزب كمز وردان غبر ማለት እታውን ሰደድን እንሳታትን ውጪቶምን በጥንቃቀን ተዘይተ ታሒዙ ሳዕቤናቱ ከቢዱ ዝበላቶ ተስፋይወት አባፍ ደገታት ዶባት ወደባትን ማዕርፎ ነፈርትን ናይ ውሸባ ንውጣታት በመምሽራት
ቁጽጽራዊ ንጥፈታት ከም ዝካየድ ብምግላጽ ዛጊድ ኣብ ሃገርና ዝሸቐል ተርእዮ እኳ እንተዘይተኸስተ እቲ ንጥፈት ኣመና ጥንቃቐን ኣተኩሮን ዝሓትት ስለ ዝኾነ ንምሕያሉ ዕቱብ ስጉምታት ይውሰድ ከም ዘሎ ሓቢሮም ቀንዲ ዕላማ ናይ ውሽባ እንስሳ ምስ እንስሳን ውፅኢት እንስሳን ዝተኣሳሰር ዝተግረለዎ ሕማማት ናብ ሃገር ከምኡውን ካብ ሃገርና ናብ ካልእ ሃገር ንኸይወፁ ቁፅራዊ ስራሕቲ ይካየድ ማለት እዩ ስለዚ እቲ ብምሉኦም እንስሳን ውፅኢት እንስሳን ናብ ሃገርና ዝኣቱን ካብ ሃገርና ዝወፁን ናይ ጥዕና ሰርቲፊኬት ኣማሊኦም ምስ ተረጋገፀ ይኸዱ ማለት እዩ ኣብነት ካብ ካልእ ሃገር ናባና ክመፅእ ከለዉ ናይ ጥዕና ሰርቲፊኬት ወይ ናይ ጥዕና ምስክር ወረቐት ኣማሊኦም ምስ ረጋገፅና ነእትዎም ማለት እዩ ኣብ ሃገርና ናብ ካልእ ሃገር ክኸዱ ከለዉ ናብ ካልእ ሃገር እውን ሕማም ሒዞም ስለ ዝኸዱ ኣብዚ እውን እቲ ናይ ግቡእ ናይ መርመራ ተገይርሎም ካብ ሃገር ይወፁ ማለት እዩ ካብ ሃገር ብሰደድ ንዝለኣኽ ይኹን ብመልክዕታው ናብ ሃገር ዝኣትዉ እንስሳታትን ውፅኢቶምን ግድነታዊ ናይ ጥዕና ብቕዓትን ድሕነትን ወረቐት ምስክር ከም ዘድሊ ዝሓበረ ኣቶ ተስፋይ ሂወት ክፍለ ኣገልግሎት ሕጋጋትን ቁፅፅርን ኣብ ዝሓለፈ ዓመታት ብርክት ዝበለ ፍቓዳት ንውልቀ ሰባትን ትካላትን ከም ዝሃበ ኣፍሊጦም ካብ ፍቓዳት ምስ ንሪኦ ማለት እዩ ኣብ ናይ እንስሳ ናይ 172 ፍቓዳት ሂብና ማለት እዩ ኣብ ናይ ውፅኢት እንስሳ ናይ 317 ፍቓዳት ሂብና ኣብ ናይ ውፅኢት ቆርበት ናይ 700 ፍቓዳት ሂብና ማለት እዩ ንሰደድ ዝተዋሃቡ ብዙሕ ፍቓዳት እውን ኣለውና ማለት እዩ ናይ ውፅኢት እንስሳ 53 ሂብና ማለት እዩ ኣብ ናይ እንስሳ ናይ 85 ኣብ ናይ ቆርበት እውን ናይ 700 ልዕሊ ሂብና ኣለና ማለት እዩ ካልእ ኣብ ጥዕነአን ተረጋጊፁ ንሰደድ ዝኸዳ እንስሳ እውን ንገብሪና ማለት እዩ ካብ ሃገርና ኣብ ናይ ከብትን ድሕር ተሪና ንልዕሊ 17000 ሂብና ኣለና ማለት እዩ ኣብ ናይ ጠለበጊዕ ከባቢ 450,000 ሂብና ኣለና ኣብ ናይ ኣግማል ከዓ ናይ ልዕሊ 3000 ፍቓዳት ሂብና ኣለና ማለት እዩ ካልእ ኣብ ናይ እንቋቑሖ እውን ይመፅእ ማለት እዚ ኣብዞም ጎረባብትን ሃገራት ማለት እዩ ኣብ ናይ እንቋቑሖ ምስ ናይ ሕማማት ብዙሕ ሽግራት ስለ ዘለዎ ማለት እዩ ናይ ከባቢ 260,000 ዝኾነ ሓባ እንቋቑሖ ዝውን መፅእ ኣብዚ እውን ግቡእ ናይ ምርመራ ዝኸይድሉ ጥዕና ወዲ ሰባት ሰካፍ ስለ ዝኾነ ኣብዚ እውን ከም ዝጎን ጌርና ማለት እዩ ኣብ መወዳእታ ኣፍልጦ ህዝብን ክኢላታትን ንምዕባይ ቀጻል ጎስጓሳትን ስልጠናታትን ይወሃብ እኳ እንተኾነ ህዝቢ ብሓፈሻ ኣብ መፍረ እንስሳታትን ውፅኢቱን ዝነጥፉ ሓረስቶት ድማ ብፍላይ ናብ ተጠቃሚ ዝቐርብ ፍርያት ሕርሻ ብቕዓቱን ድሕነቱን ዝተረጋገፀ መታን ክኸውን ብንቕሓት ክሰርሑ ሚኒስትሪ ሕርሻ የዘኻኽር ኣብ ዝተፈላለየ ከባቢታት ሃገርና ዝርከባ ዓድታት ዘጋጥመን ፀገም ማይ ሰብን ጥሪትን ንምፍታሕ ዓቕምታተን ኣወሃሂደን ተበግሶታት ክወስዳ ፀኒሐን ኣለዋ ወኪል ኤሪና ኣብ ንኡዘባሉ ጎዓንሰባ መብራህቱ ኣሚነ ነበርቲ ምምሕዳር ከባቢ ዓዲ ንኣምን ዝወሰድዎ ተበግሶ ብዝምልከት ብመልክዕ ፀብጻብ ዘዳልዎ ትሕዝቶ ኣሎ ዳናይት ገብሪ ሂወት ከተቕርቦ እያ ኣብ ምምሕዳር ከባቢ ዓዲ ንኣምን ንኡዘባሎ ጎዓንሰባ ፀገም ዝስተማይ ሰብን ጥሪትን ንምፍታሕ ብተበግሶ ህዝቢ ዲጋ ትስራሕ ኣላ እዛ ብእምንን ቸሜንቶን ትስራሕ ዘላ ኣስታ 3 ሄክታር ማይ ኩዑ ዘለዋ ዲጋ 12.75 ሜትሮ ጎድንን 16 ሜትሮ ቁመትን ዘለዋ ኮይና ምስተዛዘመት ኣስታት 147,000 ሜትር ኪዩብ ማይ ክትሕዝ ከም እትኽእል ክኢላ ህንፀት ዲጋታትን ራህያታትን ኢንጂነር ተመስገን ጎይቶኦም ሓቢሩ ኣቀዲሙ ኣብ ልዕልታ ዲጋ ክትስራሓሉ ዝተመርፀ ቦታ ን4 ኣዋርሕ ዝቐፀለ ወፈራታት ምፍዋስ ማይ ኩዑ ከም እተኻየደ ዝገለጸ ኣመሓዳሪ ምምሕዳር ከባቢ ዓዲ ንኣምን ኣቶ ፍረዝጊ ተላ ነበርቲ ንዘርኣይዎ ልዑል ተበግሶን ተወፋይነትን ሞጊሱ ምጅማር ኣገዳሲ ምዕራፍ እዩ እቲ ቀንዲ ዓወት ግና ተዛዚማ ማይ ከዚና ኣብ ረብሓ ህዝቢ ክውዕል ከሎ ዝበለ ኣብቲ ስነ ስርዓት ምንባር እምነ መሰረት ዝተረኽበ ኣመሓዳሪ ንኡዘባሎ ጎዓንሰባ ኣቶ ኣብርሃም ሓጎስ እቲ ስራሕ ሓያል ውህደትን ምትሕብባርን ዝሓትት ስለ ዝኾነ ነበርቲ ናይ ቀዳምነታቶም ቀዳምነት ሂቦም ከዓዩ ኣዘኻኺሩ ነበርቲ ብግድኦም ውሕስ ምንጭ ማይ ስለ ዘይፀንሖም ርኡይ ፀገም ከም ዝነበሮም እዚ ድማ ኣብ ማሕበረ ቁጠባዊ መዳያት መነባብሮኦም ጾር ኮይኑ ምጽንሑ ብምጥቃስ እታ ዲጋ ኣብ ዝሓፀረ ግዜ ተዛዚማ ፍታሕ ከተምጻኣሎም ካብኡ ሓሊፋ እውን ኣብ ሕርሻዊ ልምዓት ኣበርክቶ ክህልዋ ዓቕምታቶም ኣወሃሂዶም ብዕቱብ ይሰርሑ ከም ዘለዉ ኣረጋጊጾም ኣስታት 900 ስድራ ቤታት ዝነብራ ምምሕዳር ከባቢ ዓዲ ንኣምን ሓንቲ ካብ 13 ምምሕዳራት ከባቢ ንኡዘባ ሎጎዓንሰባ እያ
ሃገራዊ ኮንፌደሬሽን ሰራሕተኛታት ኤርትራ ዕዮ ንሓምላይ ልምዓት ብዝብል ቴማ ብምኽንያት ሓደ ጉንቦት መዓልቲ ሰራሕተኛታት ዝወደቦ ማእተታዊ ንጥፈታት ኣብ ዝተፈላለያ ንኡስ ዞባታት ዞባ ዓንሰባት ሰላሲሎም ብ23 ሚያዝያ ኣብ ከተማ ከረን ዝነጥፉ ሰራሕተኛታት 20 ትካላት መንግስቲ ዝተሳተፍዎ መደብ ምፅጋን ዛላታት ምኹዓት ጎዳጉድን ምኽስኳስ ኣግራብን ዘጠቓለለ ነይሮም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሰራሕተኛታት ኣግሮ ኢንዱስትሪ ዒላ ብርዒድ ብ18 ሚያዝያ ኣብ ውሽጢ እቲ ፕሮጀክት ተመሳሳሊ ንጥፈታት ከምተኻየዱ ወኪል ኤሪና ሓቢሮም ሓላፊ ሃገራዊ ኮንፌደሬሽን ሰራሕተኛታት ኤርትራ ጨንፈር ዞባ ዓንሰባ አቶ ብርሃን ገብራት ኣብ ዝሃብ ሓበሬታ ብሓፈሻ ልዕሊ 1500 ሰራሕተኛታት ዝተሳተፍዎ ኣድማዕ ወፈራታት ልምዓት ከምተኻየደ ገሊጾም ኣብ ንኡስ ዞባ ሻምበቆ ንሽማግለታት ኮም ዝሰረቱ ተሃድሶን ልምዓትን ኣብ ምሕዳራት ከባብን ዓድታትን ኣብ ኣተኣላልያ ስንኩላን ኣረጋውያንን ጽጉማትን ዘተኮረ ኣስተምህሮ ተዋሂቦም ዕላተማት ኣስተምህሮ ኣብ ውሽጢ ሕብረተሰብ ዝርከቡ ስንኩላን ኣረጋውያን ከምኡን ዝተፈላለየ ጸገም ዘለዎም ዜጋታት ኣለሊኻ ነፍሶም ዝኽእሉሉ ባይታን ምፍጣር ምዃኑ ኣብ ጨንፈር ሚኒስትሪ ዕዮን ማሕበራዊ ድሕነትን ዞባ ጋሽ ባርካ ሓላፊ ኣሃዱ ማሕበራዊ ድሕነት አቶ ተስፋ ገብርኤል ገብረስላሴ ሓቢሮም እቲ መደብ ኣቐዲሙ ኣብ ስንኩላን ጥራይ ዘድሃበ ምንባሩ ዝጠቐሰት በዓልቲ ሙያ ናይቲ ዓውዲ መንእሰይ ኢልዋም መሓሪ እቲ ክሳብ ዓድታት ዝወርድ ኣወዳድባ ሒዙ ተጀሚሩ ዘሎ ስራሕ ስንኩላን ኣረጋውያንን ጽጉማትን ዝሕገዝሉ ባይታ ንምጥጣሕ ሽማግለታት ኮም ዝሰረቱ ተሃድሶን ልምዓትን ብዕቱብ ክሰርሓሉ ኣተሓሳሲባ ኣመሓዳሪ ንኡስ ዞባ ሻምበቆ ኣቶ ካሕሳይ ኣስራት ብወገኑ ንስንኩላን ኣረጋውያንን ዝተጸገሙ ወገናትን ምሕጋዝ ንዝተወሰኑ ኣካላት መንግስትን ሕብረተሰብን ጥራይ ዝግደፍ ዕማም ስለ ዘይኮነ ነፍሲ ወከፍ ዜጋ ኣብ ከባቢኡ ዝርከቡ ሓገዝ ዘድልዮም ብምልላይ ጭቡጥ ሓበሬታ ክህብን ዓቕሙ ዘፍቅዶ ኣበርክቶ ክገብርን ኣዘኻኺሩ ኣብ ንኡስ ዞባ መንደፈራ 425 መንእስያት ብዝተፈላለየ ሞያታት ይስልጥኑለዎም እቲ ብሃገራዊ ማሕበር መንእስያትን ተምሃሮን ኤርትራ ዝተወደበ ስነ ጽባቐ ጸጉር ርእሲ ቴክኖሎጂ ኮምፒውተር ምጽጋን ሞተር ማይን ምዝርጋሕ መስመር ማይን ዘጠቓልል ስልጠና ብግብሪ ሓሳብን ክልሰብ ሓሳብን ዝተሰነየ ኮይኑ ካብ 3 ክሳብ 6 ዋርሕ ዝቕጽል እዮም እቲ መደብ ኣካል ናይቲ መንእስያት ሞያዊ ዓቕሞም ኣበሪኾም ኣፍራይነቶም ክብ ንምባል ዝካየድ ጻዕሪ ምዃኑ ሓላፊ ሃመተ ኣብቲ ንኡስ ዞባ መንእሰይ ሳልሕ መሐመድ ስዒድ ሓቢሮም ብዝቐሰምዎ ሙያ ክሰርሑን ናይ ስራሕ ዕድል ክፈጥሩን እውን ናይ ልቓሕ ዕድል ተራሒሎም ከም ዘሎ ጠቒሱ ድማ ኣብ መጻኢ ኣብ ምርባሕ ንህብን ካልእ ሞያታትን ተመሳሳሊ ስልጠናታት ንምውዳብ መደብ ከም ዘሎ ገሊጾም ዜና ውሽጢ ሃገር ኣብዚ ተዛዚሙሎ ክቡራት ተዓዘብትና ድሕሪ ዝሓጻር መሰጋገሪት ዝቐርብ ኣህጉራዊ ዜና እዩ ምክትታልኩም ትቅጽሉ ደጊምና ብኽብሪ ንዕድም ኣብ ህንዲ ኣብ ዝሓለፈ 24 ሰዓታት ሓድሽ ክብረ ወሰን ዝሓዘ መጠን መልከፍቲ ኮቪድ-19 ከም ተመዝገበ ምዝ ድማ ውሽጢ 3 መዓልታት ኣስታት 1 ሚልዮን መልከፍቲ ከም ተመዝገበ ጸብጻባት ጥዕና ሓቢሮም እዚ ኣብ ውሽጢ ሓደ መዓልቲ ዝተመዝገበ ልዕሊ 346,000 ሓድሽ መልከፍቲ ንጠቕላላ ቁጽሪ መልከፍቲ ኣብታ ሃገር ናብ ልዕሊ 16 ሚልዮንን 610,000 ዓሪግዎሎም ብዘይካዚ ኣብ ዝሓለፈ 24 ሰዓታት ምስ ዘጋጠመ ልዕሊ 2600 ሞት ምስቲ ለበዳ ብዝተኣሳሰር ናይ ዝሞቱ ሰባት ቁጽሪ ኣስታት 190,000 በፂሑሎም ከተማ ኒው ደልሂ እትርከቦ ክፍለ ሃገር መሃራሽትራ በዚ ሓድሽ ማዕበል ለበዳ ኮቪድ-19 ብኸቢድ ተጸሊ ዘሎ እዩ ቀዳማይ ሚኒስተር ናሬንድራ ሞዲ ነቲ ቀንዲ ጠንቂ ልዑል መጠን ሞት ኮይኑ ዘሎ ሕጽረት ኦክሲጅንን መሳለጥያታትን ንምፍታሕ ምስ ኩባንያታት መፍረዪ ኦክሲጅን ርክብ ከም ዘካየደየን ማዕከናት ዜና ህንዲ ዘቃልዓ ኣብ ተመሳሳሊ ዜና መንግስቲ ጃፓን ሓድሽ ማዕበል ለበዳ ኮቪድ-19 ምቁጽጻር ኣብ ከተማ ቶኪዮን ከባቢኣን ንሳልሳይ ግዜ ህጹጽ ናይ እዋን ሓደጋ ድንጋጌ ኣውጁ እቲ መንግስቲ ብተወሳኺ ካብ ሎም 24 ሚያዝያ ጀሚሩ ተረርቲ እገዳታት ምንቅስቓስን ቅጥዕታት ማሕበራዊ ምርሕሓቕን ክትግበር ኣዚዙሎም እዚ ስጉምቲ እዚ ካብ መወዳእታ ወርሒ ሚያዝያ ክሳብ መጀመርታ ወርሒ ግንቦት
أبزت أمبل بورقاوي سومون زفلت حزباو بعال نزغبر مغشاتات مقتا نتل بدان مقودت أرز علمه مخانيو زحبر نقص جابان تي أبز متصور حملة كتما طوكيو التأنقدو وددر أولمبيكس كالتشحن عسران حدن بزي سقومتتات كي عقتن بستوت أنا اللوك كايد مخاننيو أفليت أزلوم أب سميناو معراب نيجيريا نمبادلتي تباهيلو زكايد شويا تمهارون سلامويان سباتن زفوت أورد أتاو سقات بيسو خمزلو تحبيروم إذ استقلت بعسرة ميازيا أب كفل هاجر كادونا كاب زركبي يونيفرسيتي جرينفيلد تجاويم كاب ستوس دو تمهارو وتم سلسته تمال عسران سلسته ميازيا تقاتيلهم دحر مركابوميم زاجيت دهاي نايتهم استجاوي عسران شعاتن تمهارون ممهرانن كم زي ترخبه زحبرو تصبصبات من محدار كفل هاجر كادونا مخفال مبادلتي نتوسخج وياز التابع مخانب بمقلات مستمع طقات كالزرارة وعرينيا كم زي كوني أفليت اللوم ولدن مقربن نايتهم استجعو يقنا نتزحتت مبادلتي بمخفال نملك عوم زخير زررب كايد يتصوع اللوم من قصة نيجيريا نتتأتاو سقات المفتح ابتكالات تمرتي أبلات سراويت كوافروز بالإمامة ناب بايتو قريب اللهم كورحة حساس كل تشهد عسران ندحرت راي أب سميناو معراب نيجيريا كاب زركبا أبيها التمرتي بوحدو شمون تميت تمهارو كمتجأوي وزي كاتم زاقيت دهايهم زي ترخبه تمهارو يونيفرسيتي جرينفيلد وتم استرفو كلهم مسج أويت دحر استقبر زرر من كفليتن ناتاهم التلقو تصبصابات يحبروم مبزحتن أبيها التمرتي سميناو معراب نيجيريا اتي تخطات علمت قاعتن شويان بزفوت أرو تقطاو سقات سرحن ونزيفنا اللوام تمال عسران سلسة ميازيا أب كبابي أهقراو معرفة نفرت كتما بغداد سلسة متقعتات روكيت كمتخايدة كابت خبابي استفنوه زينا فليتهم تي أبطغا واتهدراو مدبر أمريكا زعالة ببومباتات موت سلطانيتي أنصار ربحاتات أمريكا بعراق كايرز أنحي تتابعوتات كون كمزغل نايك أربعة عزبتي قمتاتهم يهبلهم يخون انبر بتمتقعتي أبهي واتساب زورة خسارة كبزي اللي تقليتهم نزحدش متقعت دميركا وشتي حادثو من تراي كلتا قزي عن تقرب حتات أمريكا أبعراء زغان متقعتات كمتخايدت أبصابات يقلتهم بعسر شمان تميازيا بكوابتي أب سميناوش شنخ عراق تدوكي نزلو حيلا أير أمريكا حموشتا متقعتات روكيت كمتخايدة بسانكو دما سلستو واتهادرات عراقان كلتا واتهادرات كلتا وصاتنيا هاد سراحتنياتات هنصان كمتعوت لي ذكر بمسرت صبصابات بريزيدنت جو بايدن اب سلطان كاب زمص اندحر طراي انصرب حتات امريكا اب عراق زقانعه 23 متقعتات كمتخايد تفليطهم نايزي متخاتات على متقعتات حلفنت وسد اكل كان تزيله بايران زمولو مليشاتات عراق خونو كم زخول غنا امريكا كتوقس صني حلام جابان زودبوتو سلسته هاجرات زساتفو وتهدراو لممد كب 10 حدق 17 قنبوت كايد مخانو مع كنا زينان مجلس منستري مكلخالته هاجر بمتقاسا قاليحن علامات سراوي جابان امريكان فرنسا سساتفو لممد وتهدراو زمدنا نايتن هاجرات نمد انفع مخانو تغليصم يخون انبر بغداي ماياو اجتا مچاينا تفحافي حزلا جابان بمنقدت لممد ملأخت ختم محلالف كمتخل وتهدراويان تنتنتي امتهم امريكان جابانن زحل فأربع معالتات وتهدراو زمدن انكدن فعاخ متسمع معي ذكر تشاينا نزي حدش معبالتات بعتوب كتكتاتولو كمتخيليو زقلات تشاينان جابانن بماياو اجتا مبرعاو بحري تشاينا تفحافيحن مهلاوان يحبر تمالي عسران سلستن ميازيا مبرعاوي كتما يرساليم امونغو فلسطيماويانن سلفنياتات ابالات ጸጥታ እስራኤልን بستولع ግጭት ካብ ክልቲኦም ብውሕዱ 127 ቆሲሎም እቲ ግጭት አባላት ጸጥታ እስራኤል ሰልፈኛታት ምብታን ኣብ ዝፈተኑሉ እዋን ከም ሰዓበ እቲ ሓበሬታ ብተወሳኺ ፍሊጦም እቲ ግጭት ገና ሙሉእ ብሙሉእ ከም ዘይዓረፈ ዝሕብሩ ናይ ቀረባ ተዓዘብቲ ሰብኣዊ ክሳራታት ከይዛይድ ስጋኣቶም ገሊጾም እዚ ከምዚ ኢሉ እንከሎ አባላት ጸጥታ እስራኤል ልዕሊ 50 ሰልፈኛታት ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዝኣተው ተቃሊሖም እዚ ሓድሽ ግጭት ኣብቲ ከባቢ ንጸንሐ ጸጥታውን ወተሃደራውን ወጥሪ መሊሱ ኣኽሪርዎ ከም ዘሎ ምስ ኩነታት ከባቢ ቅርበት ዘለዎም ወገናት ይሕብሩም
53 ኣባላት ኣሳፊራ ኣብ ሰላማዊ ውቅያኖስ ተሰወረት ሳብማሪን ኢንዶኔዥያ ወዲ ሰብ ክበጽሖ ኣብ ዘይክእል መዓሙቕ ከም ሰፈረት ንምውፃን ንኣባላታ ብህይወት ምድሓንን ዝነበረ ተስፋታት ከም ዝቐሃመን ሓይሊ ባሕሪ ሃገር ኣፍሊጦም ኣዛዚ ሓይሊ ባሕሪ ኢንዶኔዥያ ሎሚ 24 ሚያዝያ ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ እታ ጠንቁ ብዘይተነጸረ ምኽንያት ب21 ميازيا كابرادار استسورت سامارين وسنا سندسيت بالي 850 متر تحت بحري كم ترخبت بمحبار تعمقت ودسب بهيوت كسرلو زغل سلازي كونه ابالاتا بهيوت كصنحو زنبره تسفاتات كم زبقعه حبيرم تاساب مارين نابست حاله اللومات لحكونا دادي كم ترخبه زطقساتي لعلواي ازازي حيل بحر اندونيسيا طنقت حدغا نمرمار صعرتات كم زكايد غليصلهم تاسرح جرمن زخونه ساب مارين استات 4 عامت عدمه زغبرتيام تمرامرتي يونيفرسيتي اوكسفورد ناي بريطانيا بستغبرلو كلينيكاوي مرمراتات 77 مئتاوي توصيتاو مخان استرغاغصه حدش كتابت صرعاسو كم زمعبلو حبيرم زي R21 ماتريكس ام استسميه كتابت اب معرب افريقاوي تهاجر بوركينا فاسو عامت مملاتا بستغبرلو مرمراتات وصيتاونتو كم ترغاغصه زغلصتم تمرامرتي انصارت بقليل زي جمت سباو كساراتات زسعب حمام عاسو اب زكاير زلو قرسي زي نعا ابركتو كم زهلو وفليطو إذا خطابة زبطو الصحي زي كم تما قدمهم زمعبلو تمساسل تخطابتات أب نبور فريجات زعق بمخانو بالليج أخم زلو تحبيرهم أقدي مستمهزن أب أقلقلت زوعالن مسكريكس زتسامي كتابة عاسو وتصيتاو النتو 300 مئتاوي مخانو تصاباتي تقسم أب هاجرات أفريقيا تراي عامتاوي أستات 500 شح سبات مبزحتهم هتصانات بحمام عاسو كم زموتو تصابات يحبرهم نلوم أدام 24 ميازيا استدالو زينا تفصيم الله برهم شوك